ماچ وتا گسر کفاں اینودشاں زگاں مداں ما آسیا دوچار باں سوزمانی چاڑیا زی ملے تواریا وا خگانی مود کیا نلی دفاع کا شوان اگیگوں گمجتیں زہیریا جیڑ اگاں سما کنا ما اچوتا گسر کفاں تئی شوازیں کشکیا راہ بنگران بھی کپوتی بھی قرار وی ای دل منی دا زندگی تی درد وامدار وی بیا منی ہو زندگی میں ساہا بند دامنا ماچ وتا گسر کفاں ماچ وتا گسر کفاں